استاد سلام عليڪم بابا هي عيد جو وڳو وٺي آيو آهين اڳ ۾ همراهه موڊ خراب ڪري چيو وٺان پيو هڪڙو لائيٽ ڪلر آسماني ته هو نه آهي وياجي اهو اچي پهتو سڄو موڊ خراب ڪري ڇڏي پوء هي وٺي آيو آهيان ڪپڙو ڏس ڪيئن آهي ڪپڙو سٺو آهي سٺو آهي هي ڏس اوريجنل شي اٿئي هي پهريون موبائليون ٺاهيندا هاڻي هي ڪپڙو ٿا ٺاهن موبائليون نه هليون انهن جون آئيٽيل ڪمپني آهي ٺيڪ آهي پوء هاڻي ڏي حال احوال وٺي ايندا ٿو نه ڪپڙا؟ ڪپڙا يار مان وٽ هڪڙي وڳي جي گنجائش آهي. هڪڙي وڳي جي آهي نه؟ هٿ ملائي بس پوء هي ٺاهه نه منهنجو. السلام عليڪم آهي ٿي جوڙو. وعليڪم السلام. بس استاد خوش لڳو پيو ٻيو خير آ. ها ملي ئي نٿو والد صاحب ڪاٿي آ تنهنجو؟ والد صاحب هتي ئي آ. اهو ته اسان جو يار آ پراڻو مان حقيقت اها ٿي اتي اهو اسان جو يار آ مان سڄي عمر ڪپڙا ان کان سبايا سبايا هاڻي ڏي خبر پوء جو گنجائش آهي نه وڳي جو. يار مان وٽ هڪڙي وڳي جي گنجائش آ. ها. تان پاڻ ۾ ڊسائيڊ ڪيو. تون کڻ تون وري هتي به بلا پهچي وئين. ڀلا ڇا توکي خدا جي ڪا ڳار پئي توکي ڇا ڪو ٽريڪر لڳل آ مون ۾ لوڪيشن ٿو ٽريس ڪرين جاٿي جاٿي وڃان ٿو پويان ڪڍندو اچين هتي ڦشري ڪئي اٿئي اهو کنيو اٿئي تاڪيو هڪڙو هي وري وڳو کڻ آيو وري هتي به پهتين اچي. ابا هڪ ڳالهه ٻڌ هي درزي منهنجو پنهنجو خانداني درزي آ مان سڄي عمر هتي جيڪو آ سبايو آ خودن هجي اسان هجي اسان جو ابو ڏاڏو اسان جا ٻار ٻچا سڀ هتو ڪپڙا سبائيندا آهن. مان ته توهان کي ڪڏهن ڏٺو ئي ڪونهي مون کي پنجون سال آهي هن وٽ ٿو اچان. تون هاڻي هن کان پڇ هن کان پڇيس هي ته ٻار آ اڃا پڇ ابا تنهنجي والد صاحب جو ياري آ اسان سان چانهيون پيندا آهيون هتي هاڻي هڪڙو گنجائش آ ته هي پنهنجو وڳو کڻ بابا. کڻ ڪاڏي هيڏي. هي مان هن کي ڏئي ڇڏيو آ وڳو ۽ توکون پهريون هتي مان آيو آهيان توکي خبر هجي. ڏسان اڄ درزي وٺي ته پوء هاڻي ته درزي هتي هوندو يا اسان هونداسين. ڪيئن نه وٺندو درزي تو سدائين پچير هن کان تون تاڪيو کڻي ڀڄي آيو آهين. تاڪيو هن کي مان کي بس ست وڳا ٿي پان سبڻا ٿي عيد جي رات تائين نه سبي نه پوء چيلهه نه هوندئي ساڻ. ڇا چيلهه نه هوندئي ڌمڪي ڪاڏي ٿو ڏين پٽ. ڏسان ٿو نه توکي وٺي هل هل مان هيڏي بيٺو آهيان ڏسان وٺي توکي هل مان جو هيڏي مون آ ڏسان وٺي. پٽ اها ڪهڙي داداگيري آهي هيڏي مون آڏ سان ويو داداگير هو ڪير هو تان گنڊا هو ڪير هو هتون جا ابا وٺ هي ڪپڙا وٺ. تون اڇلائي ڪپڙا وٺ. هيڏي ڪاڏي اڇل اهو مان به اڇلي ٿو سگهان اهو ويلڊنگ وارو چشمو پائي هتي پاڻ کي معتبر نه ڪر ادا اهو هن جي ماپ وٺ مون کان. جنهن دڪان تون مان ڪپڙا وٺان ٿو تون اتي اچي ڪري اهو ڪر جيڪو وڳو مون کي وڻي تون اهو وڳو وٺ تنهنجو ڇا دماغ خراب آهي تنهنجو منهنجو دماغ خراب آهي پهريون ڪير بيٺو هن ڪپڙن واري دڪان تي مان يا تون. تون بيٺي ته مان کي هتي هي وڻيو نه تون اهو ڇو وٺي پيو. اتي ته منهن ڪارو ڪيئي پنهنجو هتي ته هي مان ڏيانس ٿو ته پوء ڇو آيو آهين پويون ڪڍ منهنجي. دماغ تنهنجو نه پيئي. استاد هاڻي ٻڌ ڳالهه ٻڌ تون اسان جو ڀاء اسان جو ننڍڙو آهين تنهنجو والد صاحب سان ته دوستي آهي هي وڳو جيڪو نه وٺجانء ڪڏهن به زندگي ۾ نه وٺجانء هي وڳو. ابا پاڻ کڻ پنهنجي ڪني وڳي کي. وڳي کي اڇلائين ٿو. وڳي کي اڇلائين ٿو ڇا؟ توکي کڻي اڇلائيندومانء هيٺ. توکي کڻي اڇلائيندومانء. گهڻي بردا. هلو. هي وٺ وٺ. ڪپڙن ۾ هٿ نه وجهه مهانگا آهن. مهانگا تون بوتل ٿي ٿو ته درزي جي دڪان تي جهڙو ڪندي. ڏسان ڀلا درزي ڪيئن ٿو وٺي. هي وٺ استاد. پري ٿي اچي وٺ استاد. ڇو؟ اچي وٺ استاد. اڙي ڪپڙن کي نه اڇل. ڪپڙا نه اڇل معتبر گهڻو نه ٿي. دماغ خراب ٿيو آ تنهنجو. پري ٿي چشما کي وٺ. وٺ چشما کي. هن تو ماء مبر. هي ڏسي ٿو اسڪول. تون ماڻ ٿو توکي. هن تو بابا هي اتان هي وٺ هي ڪپڙا وٺ منهنجي ماپ وٺ جان ڇڏائي. هلي منهنجي به وٺ. ڇا جي ري منهنجي وٺ کڻ پنهنجا ڪنا ڪپڙا هڪڙا. تون اسان جا وڳا ٿو اڇلائين. ڇو نه اڇليندو. اهڙو معتبر آ ته اسان جا وڳا ٿو اڇلائين تون ري تون. بس تون هل ٻاهر. ڪاڏي ٻاهر هل. هل تون ٻاهر هل هاڻي. استاد هي منهنجو وڳو وٺو هي هيڏي وٺ وڳو. استاد جو وڳو وٺو ٿي پوء سٺو نه ٿيندو. هيڏي ڏي چشمو. پري ٿي پري ٿي دماغ تنهنجو خراب ٿيو آهي. هل ٻاهر هل. هل مون کي پنهنجو وڳو ڏي نه هي ڇو ڏنو اٿئي. هل. سادا ڪپڙا وري وچ ۾. هل نڪر ٻاهر. تون هل. بابا استاد ڳالهه ٻڌ. پري ٿي پري ٿي پري ٿي پري ٿي. وڳو پهريون ڪير آيو آهي هتي؟ پر توهان به آهيو پر ادو اسان جي اڳ ۾ به ايندڙ آهي. بس. اڳ ۾ ايندڙ آهي مان ڇا هتي پنڻ ايندو آهيان. هي وٺ ته مان هلائي ٿو. سر مان وٽ هڪڙي وڳي جي گنجائش آهي توهان ڀلي پاڻ مان وڙهندم آء ٻڌايانء ٿو. او وسايا وڳو کڻ پنهنجو ڏسان ڀلا هي ڪيئن ٿو ٺاهي تنهنجو وڳو. وڳو کڻ تون موت وارا تون رکي آ وڳو مان ڏسان ٿو ڇا ٿو ٿئي. وسائي کي سلام ڏجان وڳو به نه آهي هل.